من تاجیکم با آن کلامی تاجیکی دنیا مرا بشناخته با آن سلامی تاجیکی لفظ زبان من فکر میکنم که با شما رو امروز ما باید سفیری کبیری فرهنگی تاجیکستان در جهان گوییم، چون که در تمام جهان، در هندوستان و پاکستان، در افغانستان و در امریکا و اسرائیل و آلمان و فرانسه تاجیکستان را از جمله برای ترانه‌های شما میشناسند. این لحظه از مراسم دریافت جورابک مرودوف هنرمند سرشناس تاجیک جایزه مخصوص در جشنواره ترانه سال است. جورابک مرودوف هنرمند مردمی اتحاد شوروی که به سن 80 رسید 60 سال اخیر روی صحنه است. خوش روی خوش منظر بود دیوار بامی تاجیکی چون لفظی دل برنا همین 60 سال بعد 60 شبیه ایجاد کردم من. شبیه ایجادی شیر و شکر با استاتورزاده با لایه با چند کس مثلا این چیزا بعد نوا بر نوا حاضر کردم من این حاضر چیزا سردای نو بسیار است. برای حافظ دور برفتم مثلا تهران، کابل، قراچی، دهلی، 15 جمهوری تمامی ویاش با امریکا، اسرائیل کنسر کردیم. همین جوانه میخوام که کنان نمیکاره. بعد تاجیک میشناسند. داوری دهانی تنگی تو آرز انبرین خطر. جورابک مرودوف در طول 60 سال بیشتر از 2000 ترانه سروده است که مؤلف 450 آهنگ خودی اوست. اما برای رسیدن به این قله هنر در آغاز مکتب پدر را گذاشته است. همین یک تا فرزندی من هم صنعتکار شدم جوری که من یک بار همین رادیو با خواند من مرم به حسرت میمرم گفته آرزو کردی. جورابک مرودوف در ابتدا میخواست آموزگار شود، اما قضیه داخل نشدن به اختصاص زبان و ادبیات او را با بخش صنعت آورد. همه سرجم شدیم و من گفتم که خشتبار من کار بگیرتم کجا فیلارمون چی میشی؟ من آرتیستی یا اولادی ما آرتیست نی ممکن نی. من اگه پدر نیستم پدر آمدن ساعتای 10 شب در دستش شده همه چیم همه خوش آمدید کردن. بعد گفتم پدر همین خیلی کار شد راهبرا گفتن شما کار میبید هی بچه داداش من این آرزو کرده بودم که کاش که یک پسری من یک سرود خواند طرف قبله گرده دعا دادن. میشنیدم ضرب‌های گوران چوبرا. جورابک با این دعای پدر به جداهای بزرگ هنر رسید. چند نسل مردم تاجیکستان با سرودهای جورابک مرودوف بزرگ شدند. او از جمله هنرمندانی است که در تمام محلهای تاجیکستان سرودهایش را گوش میکنند. هنوز من یعنی 10-12 ساله بودم که خیلی برایم سرودهای استاد جورابک مرودوف عزیز شدند. خیلی برایم نزدیک شدند. هنوز تصور کنید من یک کودکی که حالا با اون قدر که اصیل سرود نمیرستم ولی بیشتر مرا صدایش به خود جلب کرده. اون صدای خیلی شیرین و تاجیکانه اش مرا به خود کشیده. آدم با آدم زنده است میگفت مادر. هنرمندان زیادی معروف تاجیکستان در مکتب هنری جورابک مرودوف تحصیل دیدند. ویژگی مکتب او در آن است که بعداً شاگردان این مکتب اسلوب جورابک مرودوف را ادامه داده و از آن اسلوب خارج نشدند. میگفت مادر هر زمان من زنده باش. اصلا گریم اگر در تاجیکستان ما همین استادا رو دیده همین کسب رو پیشه کرده ایم. ما هم گویا که شاگردان همون کس از دهن همون کس چیزی که برای ما با همون وای کردیم اطاعت کردیم به همون عمل کردیم
ягон шеъру ғазалашон масалан бетаъсир нест, ҳамаш таъсирбахш аст. барои ҳамин гӯё ки роҳи ояндаи худро аз сурудҳои ҷӯрабек муродов мо пайдо кардем. چشمی خونچکانی رودکی می نماید باز چشمی باز نه. ҷӯрабек муродов яке аз устодони бузурги шашмақомсароӣ низ номбар мешавад. ҳарчанд дертар ба шашмақомсароӣ рӯ овард, аммо дар ин мактаб ҷойи пои худро пайдо намуд. дар шаҳри хуҷанд ансамбли шашмақомсароёни нури хуҷандро таъсис дод. таронаҳои бадинае ки устод муродов дар ҳавои шашмақом сароиданд, рӯи тора оҳанг оварданд ва пешкаши мардум сохтанд, ман фикр мекунам ки хеле барвақттар бояд устод муродов рӯ меоварданд ба шашмақом, чун садояшон, сабкашон ба шашмақом наздиктар буд ва муродов воқеан имрӯз бояд бигӯям ки дар радифи ҳунармандони беҳамтову гаронбаҳои шашмақомсарои тоҷик мақому манзала доранд. ҷӯрабек муродов сар аз солҳои 60-уми қарни гузашта ҳамзамон бо овозхонӣ оҳангсозӣ низ кардааст. яке аз бартариҳои соҳибмактабии устод ҷӯрабек муродов ки ҳамчун овозхон, ҳамчун оҳангсоз, ҳамчун мутриби чирадаст, он кас дар қатори эҷоди худашон боз оҳангҳои композиторони бузурги тоҷикро сароиданд. аз он ҷумла саид ҳамроев, дамир дӯстмуҳаммадов, шарофдин сайфиддинов, қудратулло яҳьёев, устод фато одина, яъне ки оҳангҳои композиторони тоҷикро бар аъло иҷро намуданд. ҳанӯз замони шӯравӣ ҳунари ҷӯрабек муродов аз сӯи ҳукумати вақт қадр шуда буд. ҳарчанд ба гуфтаи ӯ ин тақдир бо заҳамоти зиёд ӯро даст додааст. من درباره جایزه عنوان یوم فکر نکردم. همون عنوانی که من نصیب شده است باور کنید خودی همون کارخانه خودی رهبریت جمهوری خدا شما کردم. من فقط حتی وقتی عنوان SSR شدنم بسیار افسوس انونیم کار است. 6 ماه انونیم کار است که چون این معلومات عالی موسیقی ندارد این ارتست خلقی اسیر میشه. همینه یک بار گرداندن دوی برای پیشنهاد کرد جمهوری. من امتحان سپردم. یگان کسی پیشنهاد کرده باشد امتحان نسپرده است. برای همون وقت آرو ناموس 18 زبان با من 24 سرود خواندم تئاتر استرادا. انا اونجا بلیطانه بود 40 درجه خنک بود. در 16 سال من ارتست خدمتگزاری تاجیکستان، ارتست خلقی تاجیکستان، دارنده جایزه برای ابوالله رودکی، ارتست خلقی اسیر در دوام 16 سال شدم. ҷӯрабек муродов аз ҷумлаи ҳунармандон аст ки замоне ворди сиёсат шуда буд. вакили парлумони тоҷикистон буд. дар рақобатҳои сиёсии ҷомеа ширкат дошт, аммо ӯ мегӯяд ба ин роҳ ғайриихтиёр ворид гашта буд. ҳарчанд ба қавли ӯ худи зиндагӣ низ сиёсат аст, ҳазорон нафарро бо суруду мусиқӣ ба худ шефта карда ва пайравӣ кардан низ сиёсат аст. ҳаммо 17 кас буд довталаб. мақсад чием ҷӯрабек муродов нагузарад. دیگه هیچی نبود 17 کس. من همونای بسیارش میشناختم. اینا برامون میگفتن که من راه میبرم، من سمالیان میبرم. من برامون میگفتم آخر میبرم. خلق عزیز من همون ҷӯрабек муродов، همون سرودخوان، همون نوازنده. من دیگه نه پاییز آورد میتونم نه سمالیات. بهترین سرودای با تایید کردم میخوانم. خواهی تا آوازتی تا من همون سال آواز دادم که شما باقی قم نمیشد. 17 کس ما برد کردیم. аммо сиёсат низ ҷӯрабек муродовро натавонист аз саҳнаи ҳунар дур кунад.